علیکم السلام و رحمت اللہ و برکاتہ. یو روڑ دا شری مسئلے متعلق سوال کرے دے دے وئی چھے یو خاون خپلی بی بی تا ہوئی چھے تبا دا روڑ سر خبری نکے کتا دا روڑ سر خبری اکڑی تبا پا ما پا یو طلاق طلاق ہے. سوال دا ادا کئی دا آغی نپس دا آغی بی بی خپل روڑ تا پا موبیل باندے میسجی کئی نو پا دے میسج کولو سرا پا دا غی خاون بانی دا خپل بی بی طلاق شو کنا. دا دے مسئلے شری جواب کتاب المسائل ہم لکلے دے پا پنجم جل کے فتاوہ محمودی ہم لکلے دے پا دیر لسم جل کے صفحہ اتاتیا. خلاصہ دا جواب دادا کہ پا دے صورت کے پا دا غی خاون باندے خپل بی بی نا طلاقی گی زکا دا خبر و اطلاق دا پا دے باندے کی گی چی پا جب باندے دا خپل رور سر تکلمو کی کلامو کی او خبریو کی نو علا پا خاون باندے دا بی بی طلاقی گی زکا خاون دور طویلی دی کدے رور سر خبری اکلی تا با پا ما طلاقی نو چی تکلم او کلام پا جب اکو نو طلاق با واقع شی پا میسج باندے یا پا تحریر باندے یا پا موبائل باندے میسج کول پا دے سر خزتی نا طلاقی گی. وعلیکم السلام و رحمت اللہ و برکاتہ. یہ رو دا شری مسئلے متعلق سوال کرے دے دے وی چی قضا شوی المنزونا پا جمع سر کول دا جائز دیو کنا. دویم سوال دا دے کدے اوچانا دا سحل من قضا شی نو دا بخام خب دا بلی ورزی دا سحل منز سر قضا را گرزی او کنا دا قضا شوی المنز دا ماسپخین و دا مازدگر دا المنزون سر هم را گرزولی شی. دا دے مسئلے شری جواب دا دے کتاب النوازل پسلرم جل کے ہم دا مسئلہ لکھلے دا کتاب الفتاوہ پا دویم جل کے صفحہ سلور سو اشپکش کے ہم دا مسئلہ لکھلے دا سنن ترمیزی کے ہم دا مسئلہ ذکر دا. خلاصہ دا جواب دا چھ قضا شوی المنزونا پا جمع سر کول دا جائز دی. نبی کریم صلی اللہ علیہ وسلمنا غزو خندق کے منزونا قضا شوی سلور نبی علیہ السلام حضرت بلال رضی اللہ عنہ تا امرو کو حقی ازانو کو تا حقی نپس اقامت ہوئے سید الکائنات پا جمع سر آدم آسپخیل منز ادا کو حارن کی دل منزون قضا شوی ہو یا آدم آزیدر منز ادا کو پا دغی طریقہ سر حقا قضا شوی المنزون رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا جمع سر ادا کر. خلاصہ دا جواب دا چا قضا شوی المنزون پا جمع سر کول دا جائز دی. دا دوئے میں مسئلے جواب ادا دے چھ چانا ہم دا سحل من قضا شوی وی قضا شوی المنزونا پا دری وقتنو کی قول دا جائز ندی. دنور را خطو پا وقت کی دنور غرزیدو پا وقت کی دا نصف النہار چھ کل انور نمی تاو رسی گی پا دا غدری و اوقاتو کی قضا شوی المنزونا ادا کی گی لدین علاوہ باقی پا پولو اوقاتو کی قضا شوی المنزونا قول دا جائز دی. نو دا سحر قضا شوی المنز دا ماسپخین سرا دا مازدگر و ماخام ماسخوتن سرا را گرزولیشی دا جائز دی. البته فقهاء کرام لیکی کچرتا یو کس صاحب ترتیب وی شپگ المنزون ترننی قضا شوی پا زندگی که یا دا شپگ المنزون نکم دا حقی پا زیمه باندی باقی وی یعنی شپگ المنزون نکم دا پا زیمه باندی باقی پاتی وی دا سی کس با دا سحر قضا شوی المنز دا ماسپخین نمخ کی ادا کی. البتہ کا صاحب ترتیب نہیں تشپگون زیاد منزون دا دا پا زیمہ باندی باقی وی او زیاد تی قضا شوی وی پیدا سی کس دا سحر قضا شوی المنزو تماس پخین نمخی مدا کولیشی شاعت مدا کولیشی تمازیگر نمخی فدق ترتیب سر دا مازیگر نشاعتا فدی طولو اوقاتو کی قضا شوی المنز دای ادا کولیشی. وعلیکم السلام و رحمت اللہ و برکاتو. یہ رو دا شری مسئلے متعلق سوال کرے دے دے وی چی یو کس قرآن کریمونا پا گاڑو کی اڑی او دا قرآن کریمونا پیٹائی دا پا گاڑو کی گدی و چونکہ غٹی غٹی ٹیلری وی نو پا حقی که قرآن کریم پیٹائی چی کلا یو بل دا پاس اگدی نو برا پی گرزی. سوال دے دا کئی چی دا جائز دیو کنا دا دے مسئلے شری جواب دا دے دا دا قرآن کریم بے عزتی دا دا قرآن کریم بے حرمتی دا دا مسلمان پزرکی با دا قرآن کریم دا اللہ دا کلام عزت و احترامی دا سی یو عمل بنا اختیاری چی پا عرف کی حقا بیادبی شمارل کی گی
نو دا قرآن کریم پیٹئی کے خدل پگاڑی کے دہاغے بل ترتیب ہمشتا بغیر دا دین چی دا پاسا پیو گرزی دا چی دا پاسا پیٹئی دی او پیٹئی دا پاسا گرزی او پاگے کے قرآن کریم یہ خیوی دا دا قرآن کریم بے عزتی او بے حرمتی شمارل کی گی پا عرف کے دا دین بے اجتناب کی دا سی عمل بنا کئی. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. یور د شری مسئلے متعلق سوال کرے رہے دے وہی چبریتن آپ پتری باندھے خراول تا جائز دے او کنا او ککمول پکار دی تدے مسئلے شری جواب المسائل المهمہ آگے ہم کرے دے او ددے مسئلے جواب دور مختار ہم لکھے دے پا کتاب الحضر والاباحت کے خلاصہ دا جواب دادا چبریتن خراول کے دو قول لی یو قول دا سنتیت دے چی دا عمل سنت دے او دویم قول دا بدعات دے او شاملی کلی چی کلا دا یو فعل پا بارکے دا سنتیت او دا بدعات دوان قول پا کراشی دا حغی تر کولاوی دا حغی پر خود لولاوی نو دا بریتونو دا کلولو خرولو پا زائی باندے کمول دا بہتر دی دا سنت دی زکا پا کلولو کے اختلاف دے او پا کمولو که پا قنچی بانده چه خب بختن کم شی پا آغی که اختلاف نشتا ده. وعلیکم السلام و رحمت اللہ و برکاتو. یو رول دا شری مسئلے متعلق سوال کرده ده دی وی چه پا محراب که ادری دل که زان للمز کئی او که امام وی پا محراب که ادری دل دا جائز دی او کنا دا دی مسئلے شری جواب احسن الفتاوہ پا دریم جل که صفحہ 311 کے لیے کلے دے خلاصہ دا جواب دادا کہ یو کزان للمنز کئی او پا محراب کے ادری گی للمنز جائز دے ہے قباحت پکے نشتا دے البتہ امام دا پارا پا محراب کے دنن ادری دل بغیر دا عذر نچسا عذر نئی دنن پا محراب کے ادری دل قدمون دنن پا محراب کے کے خودل دا مکروح تنزیحی دی دین دے اجتناب کئی وجہ دا کراہت فقہ کرام دالی کی چی او خو پدے کی مشابہت رازی دا اہل کتاب و سرا او دویم وجہ دا دا چی پا مقتدیانو باندے دا امام حالت مشتبی کی گی خی طرف تا و گس طرف تا مقتدیان امام نوینی تا کدائی با محراب کی دا ننوالاڑوی دا امام حالت چی روکو و سجدی تخکتا کی گی رخکتا کی گی دا گا حالت پا مقتدیانو باندے مشتبی گرزی دا دا غی دو وجنا چی او پا مقتدیانو دا امام حالت مشتبی کی دل دی دا یا مشابہت دا اہل کتاب سرا دا دے و جنا دا امام پا محراب کی دننا و دری دل دا مکروح تنزیحی دی البتہ کس شریع اوزر وی وجہ وی مثلا زی تنگ وی محراب تنگ وی یا غزی تنگ دے دا تنگی دا و جنا امام پا محراب کی دننا و دری دو بیا حد قسمہ کراہت پا کنشتا دے دا امام بیا دا عذر پا بنیاد دا مجبوریت پا بنیاد پا محراب کی دننا و دری دل دا جائز دی. وعلیکم السلام و رحمت اللہ وبرکاتہ. یور د شری مسئلے متعلق سوال کرے دے دی وی چی او کس مانزت ولاڑی او داغی مخی تا کٹ وی او پا دے کٹ کے سوک پروت وی نو شران دا دغی کس دا المن درست دے او کنا دا دے مسئلے شری جواب دا دے چی او المن گزار مخی تا کچر تا تخت وی یا کٹ وی او دا تخت یا دا کٹو دا دم را اوچت وی چی دا یو لاس پا مقدار باندے دا اوچت کٹوی نو دا دا دغی المنگزار دا پار سترہ شوا دا دا سی دے لکا سترہ نو اوز دا دغی کٹ مخی تا تیرے دل دا ہم جائز دی او دا دغی کٹ کی کسوک پروتوی نو سملاستل ہم منع ندی تا حضرت عائشہ ام المؤمنین رضی اللہ عنہا نا روایت دے بخاری ہم دا حدیث ذکر کردے دے باب الصلاۃ الی السریر. حضرت عائشہ ام المؤمنین رضی اللہ عنہا فرمائی چی زبا پکٹ کے پرتو ما فیجی ان نبی صلی اللہ علیہ وسلم نبی کریم صلی اللہ علیہ وسلم براغے فیتوسط السریر فیسولی دا دغی کٹ و دا دغی تخت میں اس تبا ادری لو چی زبا پرتو ما پکم تخت یا کٹ فیسولی سید الکائنات بالمنشرو کو خلاصہ دا جواب دادا کہ یو کس پکٹ کے پروتی و بل کس آغی کٹ تا ادری گی او دا کٹ دا یو لاس پا مقدار مانے اوچت وی نو ہم پا دے کٹ کے سملاس دل منا ندی او ہم دا دا غی کٹ مخیطا تیرے دل ہم جائز دی.
وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. یو د شری مسئلے مطالعہ سوال کرے دے دے وہی چھ پغاخ باندھے میں درد ہو ڈاکٹر تلاڑم ڈاکٹر میں غاخ تپوخ ورکو سوال دے دا کہ چھ دا سے غاخ تچ پوخ ورکل شوی وی اگے سر غسل وز دی او کنا اگے سر او دس کول شران جائز دی او کنا دے مسئلے شری جواب فتاوا دار العلوم زکریا ہم کرے دے پڑھن بلی جل کے احسن الفتاوا ہم کرے پا دویم جل کے صفحہ دو درش کے خلاصہ دا جواب دادا چی غاخ تا پوخ ورکول بنا بر ضرورت دا بنا بر ضرورت وی او دا جائز وی چی بنا بر ضرورت غاخونو تا پوخ ورکل شون دا پا ضرورت کے داخل دے دے سر غسل ہم اوزی او دے سر اودس ہم کی گی اس قباحت پکے نشتا دے.